سلام كبراتن فتواتن بيتسب دعمات ميديا ازي دعمات ميديا ايوم نمدبنا لايك شيرنا قبركم كتتبنا عدمنا نازي كان الحدش زغونكم دما سابسكرايب بمكبر بيتسبنا قنوم نتوبنا ذلهم كل عينة دقف قبل بنا مسجن نازهلوكم رئيت دمام عبتي نرئيت مهابي كتقرفولنا ويدمام بإيميل أدراشنا دعمات ميديا إسران حموشتن @gmail.com كتلقلنا عدمنا ايوم نابتي نلومي زحازنا يو اواناوي حابريتم كنحلف بريزيدنت غزاوي ممحدار تግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ዓመታዊ ናይ ስራሕ አፈጻጸማ ሪፖርት አቅሪቦም ፕሬዚደንት ግዝያዊ መምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ በሰንበት 27 መጋቢት ናብ አዲስ አበባ ከም ዝተጓዓዙ ዝዝከር ኮይኑ ሎሚን ጎድማ ምስ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድን ካልኦት ላዕለዎት ሰበስልጣናት ፌደራል ተራኺቦም ዓመታዊ ጸብጻብ ሪፖርት ከም ዘቅረቡም ኣብቲ ሪፖርት ድማ ዘተ ከም ዝተኻየደሉ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ገልጸሎም بخالق زينا لو معلات منغستي فيدرال مس بريزيدنت غزياوي ممحدار تግራይ زكايدو ابزو على جمجام سراح حلف عمتن قصاله انفتن جنرال ታደሰ ወረደ ንውሓቱ ዘይተወሰነ ግዜም ኣብ ፕሬዚደንት ክቀጽል ተወሲኑሎም ፕሬዚደንት ታደሰ ወረደ ናብ አዲስ አበባ ገይሹ መቀናዩ ዝፍለጥ እንትኾን ለው معلات ምስ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድን ላዕለዎት ሰበስልጣን ፌደራልን ተራኺቦም ኣብ አፈጻጸም ስራህ حلف عمት በመድሃብ بعمقوت مزتايوم تاغليصلوم بريزيدنت ታደሰ ድሕሪ መሪሕነት ጌታቸው ረዳ ንሓደ ዓመት ኣብ ሓላፍነት ዝጸንሐን ትኾን ኣብ ቀጻሊ ናይ ሓላፍነት ግዜኡ ዝሰርሑ ዕማም ኣመልኪቱ ምስቲ ናይ ፌደራል ሓይሊ መዝታዩ ዝረኸብናዮ ሓበሬታ ኣረዲዩ ፈትዋትን ክቡራትን ቤተሰብ ዳእማት ሚድያ ኣብዚ ናይ ፕሬዚደንት ታደሰ ወረደ عدم سلطانو منوحو سعيبم زستفراليو ريتو اناتوهاب يزركب ابزي قداي جن حدا كنز جنزبو ويدمم كنردو ازقب انا قداي انتايو مراح تقراي اب تقراي مبر اب اديس ابا كمرت يبلون زبل ابنتي زلنا كاب صلاينا صبو كنصب سلازي نخل مالتي ودورده ناب اديس ابا ون ريبورت كقرب كم زي نبرو يو زغلص زلم طرنافو ون مقلمبر اديس ابا كم زي كونن بزخونه مخنيات አዲስ አበባ ተኸደውን ምስካበይኑ ክጓዓዝ ከም ዝነበረን እዩ እናተገለጸ ዝርከብ በዝኾነ መለክዒ ሕጋዊ አሰራርሓም የተከተለ አካይዳ ምዃኑ ወሊ ተገሊጹ ዘሎ ምክንያቱ ፕሬዚደንት ታደሰ ናብ አዲስ አበባ በይኑ እዩ ኸይዱ ዘሎ ትግራይ ዳርጋ በይኑ ይመርሓ ከም ዝነበረ ብዘመስል መንገዲ በይኑ እዩ ሪፖርት ከቀርብ ክኢሉ ዘሎ ስለዚህ ትግራይ ብዙሓት አካላት አለው ብዙሓት ኣብቲ መሪሕነት ዘለው አካላት እናሃለው ንሱ ግን በይኑ እዩ ናብ አዲስ አበባ ኸይዱ ሪፖርት አቅሪቡ ዘሎ እዚውን ጌጋ ዝኾነ አካይዳ ወይ ድማ ዘይተደመደ አካይዳ ምዃኑ እዩ ዝግለጽ ዘሎ ስለዚህ ናብ አዲስ አበባ ክኸይድ ዝነበሮም ምስ ካቢኔኡ ወይ ድማ ምስቲ መሪሕነት ኮይኑ እዩ ክኸይድ ዝግብኦ እምበር በይኑ ኸይዱ ልክዕ ናይ ባዕሉ ናይ ገዝኡ ጉዳይ ከም ዝኾነ ናይ በይኑ ገይሩ እዩ አቅሪቡ ዘሎ ስለዚህ እዚውን ትክክል ከም ዘይኮነ እዩ ዝግለጽ ዘሎ እንተኾነ ግን ካብዚ ናይ አዲስ አበባ ክኸይድ ከም ዘይግብኦ ተደጊርዎ ከም ዝነበረን ነዚ ነጽጉም ከም ዝኸደን እዩ ዝግለጽ ዘሎ አብይ ምዕራብ ትግራይ ኣብ ዝወረረሉ ጸረ ትግራይ ሓይልታት ኣብ ዝወደበሉ ንዳዲ መድኃኒት ገንዘብ ኣብ ዝዓጸወሉ ኮታስ ህዝብና ንምጽናት ኩሉ መዳያው ስጉምቲ ኣብ ዝወስደሉ ዘሎ እዋን ናብ አዲስ አበባ ምጓዓዝ ከም ዘየድሊ እዩ ተገሊጹ ዘሎ ከም መፍትሒ ግን ትግራይ ንትግራይ ዝመስል ጠንካራ መራሒ ከም ዘድልያ ኢና ንኣምን ፈጺሙ ናብ አዲስ አበባ ዘየማዕዱ በቃ ባዕሉ ኸኢሉ ደው ዝብል بقاصالي ናብ ሃገረ ትግራይ ዝሰጋገር ጅግና ያተደለ ትግራይ ሕዚ ውሕስና ተጋሩ በዘላቅነት ዘረጋግጽ ማእኸሉ መቀለ ዝገበረ ቆራጽ መሪሕነት ኣብ መቀለ ዘለኹም መራሕቲ ትግራይ ደግም ኣይትሰከፉም እንኮ መዋጽኦ ትግራይ ምጥንኻር TDFን መጋሃድ ሃገረ ትግራይን ጥራሕዩ ክትብሉ እዩ ዝግበአኩም ዲፕሎማስናን ፖለቲካናን ክዝምን እዩ ዝግበኦ ደግም ወረም ዘለም ዝብል መራሒ ድማ ትግራይ ኣየድልያን ንትግራይ ዘየምጥን መራሒ ብዘይ ምሕረት እዩ ያአክል ያአኽለካብ ክበሃል ዝግበኦም ዝብል ድማ እምነትና እዩ ምክንያቱ ስምምዕነት ተኽሲዶ ሞባይል በይናዊ ወሳነ እንተይኮነስ ሓበራዊ ወሳነ እዩ ዝጠልብ ግዝያዊ ምምሕዳር ትግራይውን ምንዋሕን ዘይምንዋሕን ኣብ አዲስ አበባ ጥራሕ ዝወሰን ወሳነ ይኮነን ጀነራል ታደሰ ወረደ ንትግራይ ዘረብሕ ስራሕ ሰሪሕዶ ኣይሰርሐን ሕዚ ኸስልጣኑ ይነዋሕዶ የበቅዕ ንህዝቢ ትግራይ እዩ ዝምልከት ኣብ መሬት ትግራይ
أبرئ سكتمانا بزوسن وسان أيو ناي بريزيدنت تادس وردم عدم سلطانون كنا واحن كبك عند تخيل انت خونا جن ازي بيناوي وسانة يتوسينو زلهم بريزيدنت تادسون نزقصلو اوارح اب سلطانهم تقصلهم بأبي أحمد يو وسانة توسينو زلهم انت خونا بريتوريا كمز زوجن ناي كلتيوم توالت اكارات فقادينت انت زي هاليوم زفصم نجر كم زي كون ايو ازقلت انت خونا ازي توهيبو زلو حزب وسانة جن ناي حوحات وسانة كم زي كون ايو انت تقلت ازركاب بريزيدنت تادسم نزي توسنا وان ابز نبرو بوتا نخصنه بفيدرال منغستي صديق لهم ابز حلفم زبر سلطانو نتግራይን ህዝብ ትግራይን እንታይ ሰሪሖም حزي ابز نبرو مريحነት مقصالوخ لكع ديو ويس كقصل اي نبرون تبلوم حسابكم ابريتو مهابي كتكافلونا نعدموكم حوحات حزي دبدابه صحيف لهم ناب بول كاغامي زتصحفه دبدابم حزباوي ويانا حرة تግራይ حوحات بمخنيات مبل 32 عمت زخري جنوسايد رواندا نحزبن منغستن رواندا زلوو ناي دغف ملختي بدبدابه امحلليفم اتودب لومي 29 مغابيت كلتشهن 18 عمت مرت ناب بريزيدنت رواندا بول كاغامي بأب منبر ودب حوحات بستفرم دبدابم ابتي كم اقواصرا اوروباويان بشحن 1994 اب رواندا اب لعلتوتسيم زتفصم جنوسايد حزب رواندا زتطورلو صنعتن نداغمه هنصت رواندا زرئو تبعتن ادنيقون امسجنون حوحات ابتي سلاخو دبدابم حزب تግራይ ابز حزوان كابتي بلفنت استفصملو صنتت زقصل جنوسايد يفصم كم زلو زحبرن تخون بريزيدنت بول كاغامي اب تግራይ زكايد زلو سقاي بغاد بمخنانمن مس حزب تግራይ زلوم دغاف بمرئيومن بلعل امسجنلهم حوحات ابتي دبدابي لمحبرسب عالم بزحلفو مداقتيم عالم لخه محبرسب على تاوي كفتافات اب مكل خال زرئو ودقت بمتقاس تماثالي قفعتات نخيف الصموم تحاتتنتن دحنتن سبعو مسلاتن كرغاغص صويع اللوم نابز قصل حابريتام كنحلف زي خبركم بيتسب دامات ميدام صبر زينام حوحات عند بتاوي سقمتي جميل اللوم حوحات نبر بيت مخري كملاس وسينا لهم بزي مسارت دما بيت مخري كلن زوباتات هزوص اخيبا صوعنا لهم نبرن حقاون منغست تግራይን بيت مخري تግራይን نابوتو كملاسون وسانه توهيب لهم حوحات حازز وصل سقمتي وعلى بريتوريا بأبي أحمد بفراسو سعيبهم نبر منغستنا تግራይ نابوتو كملاس اب وسانه كم زبصحم تفريط لهم بزي مسارت دما اتي بأبي أحمد نبريزيدنت تادس توهيب زلو سلطان نايمن واحد سنوون ملو بملو كم زنصقوم تاغليصلهم بريزيدنت تادسم ولاكو بأبي أحمد ادم سلطانهم كنا واحد تاغبرن تخونم اب سلطان كصنحو جن حوحات كم زي يفقد نمفلاط تخايلهم نزي ورسانه سعيبهم ناي إسران كلتن وردان كتماتاتن زوبا مأخل أبايت مخرين أبزا كايدو هزوص قوبايم بهزب استمرات منغستن حقاو بيت مخرين كلل تقراي نابنو بورس روحو كملس وسنان اللوام زوبا مأخل تقراي بعلت كلتن 13 عامة مرات نزمرتنا يو بيت مخرن منغستن بقدن كنملسو إنا زبل وسانم أحلفنا اللوام دكتور دبرتين قبر ميكائيل دمام بريزيدنت تግራይ كخون كم زخونم إنا تقلت يركب أتي قدم كوينات تግራይ زنبرا منغستي مس أبايت مخرتاتو ناب سلطان كملس كمستوسنا يو تسميع زلم نابنت بيت مخر عدوام أحساء تنبين زاغد وسينو مدلوم بزي مسارت بريزيدنت تግራይ دكتور دبرتين كم زخون يو نتاقلت زركب حدا أبار ماخلاي كوميتي حوحات أب قداي من واحد مسلطان بريزيدنت تادس أمركيتم حسابو أكافيل لهم أتي من واحد مسلطان ون ودب حوحات كم زي يقبلهم زمداقت صحف أقاليح لهم أتي أبار ماخلاي كوميتين كم زي كبل لمام قليس الله ناي تግራይ مريحነት مرح اللوم أتي نتግራይ زمرح زحرن زقصرن أب تግራይ يزولو كبل أتي ناي بريزيدنت تادس وردم من واحد مسلطان بقلتي تقايم ولوم أزد ما وسانو ودب حوحات مخانو إيو إنا تقلسم زركب ناب زقصل حابريتام كنحلف أتي أزيو تفريحو زولو مبل 11 ساعات
አኺልሎም ዘይግመት ባህር ዘለዎም ፕሬዚደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ንኢራን ናብ ዘመነ እምኒ ክምልሳ ዝበልዎም መጥቃዕቲ ንምፍጻም ብጽኑዕ የፈራርሑለው ትራምፕ በተደጋጋሚ ኣብ ዘመሓላለፎ መጠንቀቕታ ኢራን ዝቀረበላ ቅድመ ኩነት እንተዘይተቀቢላ ኩሉ ነገር ሎሚ ለይቲ ከም ዘብቅዕ አፍሊጦም አለው ፕሬዚደንት ትራምፕ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ኢራን ነቲ ዝቀረበላ ቅድመ ኩነት እንተዘይተቀቢላ ስልጣንኣ ደጊሙ ብዘይምለሰሉ መንገዲ ሎሚ ምሸት ከብቅዕ እዩ ክብሉ ንኢራን አጠንቂቖም አለው ወሲኾም እውን እዚ ክኸውን አይደለን እየ እንተኾነ ግን ከይተፈጸመ ዝተረፈ ይመስልን ብምባል ንዓለም ዘሻቀለ መጥቃዕቲ መፈጻሙ ዘይተረፍ ምዃኑ አመልኪቶም አለው ኢራን በወገና ትራምፕ ከም ዘፈራርሕዎ ኣብ መሰረተ ልምዓታት መጥቃዕቲ ዝፈጸም እንተኾይኑ ከቢድ ዝበለቶ ናይ ሕነ ምፍዳይ ስጉምቲ ከም ትወስድ አፍሊጣላ ቴህራን እቲ በአሜሪካ ዝፍጸም መጥቃዕቲ ቀይሕ መስመር እንተሰጊሩ እቲ ኩናት ካብ ዞባ ማእከላይ ምብራቅ ወፃኢ ክሰፍሕ ከም ዝኽእል እውን አጠንቂቃላ ዓለም በዚ ናይ ኩናት ስግኣት ተዋሒጣ ነቲ ትራምፕ ዘቐመጥዎ ናይ ግዜ ገደብ ንምብጻሕ ብጭንቀትን ተስፋን ትጽበላ ሰዓታት ድማ ይነጉድለው ትራምፕ ነቲ ሕነኦም ይቕይር ወደስ የተግብርዎ ይመስለኩም ርእይቶኹም ኣብቲ ርእይቶ መውሃቢ ኣካፍሉና ሓለዋ ሰውራ ኢራን ኣብ ልዕሊ ትካላት ነዳዲ ስዑድ ዓረብ መጥቃዕቲ ፈጺሞሎ እስላማዊ ሓለዋ ሰውራ ኢራን ኣብ ልዕሊ ትካላት ፔትሮኬሚካል አሜሪካ ስዑድ ዓረብ ኣብ ወሽመጥ ፋርስ ዝርከቡ ወተሃደራዊ ማዕስከራትን ማእኸላት ትእዛዝ እስራኤልን ዝተዋደደ መጥቃዕቲ ሚሳይላትን ሰብ ኣልቦ ነፈርትን ከም ዘካየደ ተገሊጹሎም ነቲ ብሶኒ ኣብ ልዕሊ ትካል ነዳዲ ኣሳሉየ ኢራን ዝተፈጸመ መጥቃዕቲ ሕነን ምፍዳይ ዝዓለመ ኮይኑ ዝተወጠነ ዕውት እዩ ነይሩ አይአርጊሲ ማለት እውን ሓለዋ ሰውራ ኢራን አሜሪካ ቀይሕ መስመርና ተሰጊራ ምላሻም ንማእኸላይ ምብራቅ ሓሊፉ ከም ዝዝርጋሕ ጽኑዕ መጠንቀቕታ ኣውፅየሎም እቲ ኢራን ክሳብ ሕዚ ዘርእየቶም ትዕግስትን ምግታእን ዝወፀ መግለጺ ኣብ ልዕሊ ዝኾነ ይኹን ረብሓ አሜሪካን መሸረኽታን ዘየደራደር ስጉምቲ ከም ትወስድ ኣረጋጊጹሎም እዚ አሜሪካ ንኢራን ንምጥቃዕ ዝወሰደቶም ናይ መወዳእታ ግዜ ኣብ ዝቀርበሉ ዝነበረ እዋን ዘጋጠመ ፍጻመ ነቲ ኣብቲ ዞባ ዝነበረ ወጥሪ ናብ ሓዱሽ ዝለዓለ ደረጃ ኣዕብይዎሎም ሕዚ ድማ እስራኤል ኣብ ልዕሊ ኢራን ከቢድ መጥቃዕቲ ምፍጻም ቀፂላላ ኢራን ሕዚ ጸልማት ውሒጥዋ ከም ዘሎ ድማ አልጀዚራ ጸብጺብሎም ኣብ ልዕሊ እዚ ድማ አሜሪካ ሕዚ ሓድሽ ስጉምቲ ዝበለቶ እንተወሲዳ ኢራን እንታይ ከም ትኸውን ንምግማቱ ዘሻቅል ኮይኑ ከም ዘሎ እዩ ተንተንቲ ዝገልጹ ዘለው ናብ ዝቅጽል ሓበሬታ ክንሓልፍ ሰበር ዜና ሰራዊት ሱዳን ንአልቱኩማ ከተማ ካብ ጥምረት RSF ድሕሪ መሓዙ ንዲሊንግ ምስ ሰሜን ኮርዶፋን ዘራኽብ ቁልፊ መንገዲ ዳግማይ ከፊቱሎም እዚ ስጉምቲ ነቲ ኣብ ደቡብ ኮርዶፋን ዝነበረ ሰብኣዊ ቅልውላው ዘጋደዶም ዝነበረ እገዳ ዝሰብር እዩ ክብል ሱዳን ትሪቡን ጸብጺብሎም فتواتن كبراتن بسبب دعمات ميديا بقصالي بخالي حبريتها نرخبنا كساب شعوغن سلامن عنان تمنينا سلامن قسانتن نهزب تقراي عوت نسراوي تقراي